جن ڳوٺن جا پيا بند آهن، اچو بند اهي اسڪول کوليون. جن ڳوٺن جا پيا بند آهن، اچو بند اهي اسڪول کوليون. جن ڳوٺن ۾ اسڪول ناهن، اچو گڏجي غفار اهي ڳوٺ ڳوليون. اٿو گڏجي غفار اهو ڳوٺ ڳوليون، اچو گڏجي غفار اهو ڳوٺ ڳوليون. ڪي ميڙين معصوم پاٺا پيا ڏسي تن کي جلن منهنجا جيرا ٿا. ڪي ميڙين معصوم پاٺا پيا ڏسي تن کي جلن منهنجا جيرا ٿا ڪي ڏهن سالن جا ٻار هوٽل تي بيوس بيهن بيرا ٿا تن ٻارن کي ڇڇڪاريندي ڏيندي لوفر کي ٿو گار ڏسان ان ڳاڙهن ڳلڙن ميرن تي مان لڙڪن جي ٿو لار ڏسان سي معصوم سنڌ جا مون کي جڏهن ٿا نظر ننڍڙا ٻار اچن دل رت جا ڳوڙها روئي ٿي ڏسي اندر ٿا اڇگار اچن ان معصومن کي بچائڻ لاء ٻئي هٿ ٻڌي ٿا جهول جهليون، جن ڳوٺن ۾ پيا بند آهن، اچو بند اهي اسڪول کوليون، اٿو بند اهي اسڪول کوليون. تعليم جي وزير کان ٿو پڇان تو ڪهڙا ماريا ڦاڙها آهن. مان تعليم جي وزير کان ٿو پڇان تو ڪهڙا ماريا ڦاڙها آهن اڄ به سنڌ جي ڳوٺن جا اڌ اسڪول ڀانڊا واڙا آهن تون مون سان هل مان توکي ڏسيان سڀ اسڪول سنڌ جي چڪن جا ٿر ڪاڇي ڪچي پڪي ۽ تنهنجي آڙي پاڙي تڪن جا ڪي چند چڱا اسڪول آهن باقي بند پيا هن ڳوٺن جا سنڌ ماء جو قسم ٿو کڻي چوان حقدار ناهيو تهان وونٽن جا حقدار ناهيو تهان وونٽن جا حقدار ناهيو تهان وونٽن جا تان ڪوڙا قسمي ڊاڙي رڳو ڳالهيون ڪندا آهيو ڀليون جن ڳوٺن جا پيا بند آهن اچو بند اهي اسڪول کوليون جن ڳوٺن ۾ اسڪول ناهن اچو گڏجي غفار اهي ڳوٺ ڳوليون اچو گڏجي غفار اهي ڳوٺ ڳوليون. سنڌ جا سياسي ليڊر جي سنڌ جا سياسي ليڊر جي سڀ اندر جا جي اڇا ٿين سنڌ جا سياسي ليڊر جي سڀ اندر جا جي اڇا ٿين پير وڏيرا مير سڀئي جي اڄ به سنڌ سان سچا ٿين ٿر بر ڪاڇو ڪچو پڙهندو سنڌ جو ٻچو ٻچو ٿر بر ڪاڇو ڪچو پڙهندو سنڌ جو ٻچو ٻچو اسان حق جا هوڪا ڏئي پو دشمن کي للڪارينداسين، وچن قول واعدا پنهنجا هڪ ڏينهن اسان پارينداسين، تعليم جي زيور سان سڄي سنڌ کي پو سينگارينداسين، سنڌ کي پو سينگارينداسين، سنڌ کي پو سينگارينداسين، قلم هوندو هر ٻار جي هٿ ۾. قلم هوندو هر ٻار جي هٿ ۾ بندوقون نه هوندن گوليون جن ڳوٺن ۾ پيا بند آهن اچو بند اهي اسڪول ڳوليون جن ڳوٺن ۾ اسڪول ناهي اچو گڏجي غفار اهي ڳوٺ ڳوليون اٿو گڏجي غفار اهو ڳوٺ ڳوليون.